کہ اینو نن ئنا کہ ہرا زیبدار انگا گچین انگا سرحال ارے، او کتاب نا بارو اٹ ارے کہ کتاب نا بارو اٹ نن پارین کہ انسان کہ ارے نا امر اسہ ذریعہ اس جوڑ کننگ کیک تینا شخصیت ءِ بدل کننگ نا۔ مہربانک ہراڑے کہ پاریٹہ کہ انسان نا شخصیت بدل کننگ نا بھاز انگا ترتیب آک مریرہ، ولے امر کہ نن جدت نا دور ٹی یعنی کہ جدید مرسا ہننگ ٹی اُن، اخہ زیادہ نن کہ ارے نا ماڈرنائز مننگ ٹی اُن، ہموخہ زیادہ the modern morning تون اوار اوار نن کتاب آن مری اختیار کننگ ٹی اُن۔ دا کل آن بھلا ہیت دا ارے کہ اگہ کہ نن اینو مچہ بھاز ہم تینا تیٹی شعور ءِ خننہ، جوانی تے خننہ، مچٹ ہم تینا تیٹی کہ ارے نا ہر وخت نا کہ ارے نا اے وخت نا ہیت آک اگر ننے اسکان سر مسنو تو صرف اور صرف کتاب نا بدولت۔ مہربانک ہراڑے کتاب نا ذکر اگہ مننگ ٹی تو دا دنیا نا، آخرت نا، ہر جاگہ نا ای پاؤ کہ کل آن بہترین انگا کتاب قرآن مجید ارے کہ ہراٹی ننکہ دنیا، آخرت اور ننکہ بھاز انگا، بھاز انگا کہ ارے نا جوانیک لکھوکو کہ اسہ مسلمان مومن ہرا وڑ مرے، اسہ مسلمان نا زند امر مرے اور اونا آخرت ءِ او امر جوان کننگ کیک۔ ہر وڑ نا کہ ارے نا تعلیمات آک ننکہ قرآن مجید ٹی اریرک۔ اگہ اینو دا مسلمان ننا کہ ارے نا کتاب ءِ تینا خواننگ ٹی تو دا کل آن بھلو کہ ارے نا ذریعہ اس ارے اونا نجات نا۔ اور اگہ او قرآن پاک ءِ مچی خوانے اور پہہ مرے عمل کے تو اونا دنیا، دین، آخرت ہر گڑا صحیح مرے۔ مہربانک ہراڑے کتاب نا ذکر بننگ ٹی تو ای نمے اسہ ہیت اس پاو کہ داڑے نن ہرا کہ ہیت ءِ، ہرا کہ سرحال ءِ اینو اسنن کہ کتاب امر نما شخصیت ءِ بدل کننگ کیک، امر نما شخصیت ءِ بدل کننگ نا اسہ اہم ءُ کردار اس ادا کیک۔ اول تو ای ہمو گڑا ءِ پاوہ۔ ارٹمیکو ننا پوائنٹ مروئے کہ ہرا وڑ نا کتاب آتے کہ ارے نم خوانرے اور ہرا وخت ٹی نمے دا کتاب آتے خوانوئی ءِ، ترتیب انت اس مریک۔ ارٹمیکو گڑا تو دا مس اور مسٹمیکو گڑا کہ امر او آستے آستے نما تیٹی ہرا تبدیلی تے ہتوئے۔ مہربانک اولیکو گڑا کہ کتاب خواننگ اخہ زیادہ کہ ارے نا ننا معاملات آتے کہ جوان ارے۔ اگہ ہیت مرے انسان نا شخصیت سازی نا اور اسہ خاموش انگا، طاقتور انگا عمل ہندا ارے کہ نم باقاعدگی ٹی کتاب نا مطالعہ کبو۔ انسان نا سوچ نا، ہیت کننگ نا، اونا کردار نا، اونا ہر وڑ نا انداز آستے آستے بدل مننگ شروع مریک۔ دا کتاب خواننگ تون اوار نم تینا شخصیت ٹی دا مچ آ بدلی تے، دا کل گڑاتے بدل مرسا تینٹ خنیرے۔ اولیکو گڑا انت ئس ارے کہ انسان نا سوچ بھاز کہ ارے نا پختہ و گہرا انگا مریک۔ مطلب ای اسہ گڑاس خوانیو یا ای اسہ گڑاس بنیوک تو ای اونا زیہا تینا سوچ ءِ گہرا کیوہ کہ ہو دا گڑا ہندن ارے یا افک۔ انسان نا کتاب تون خواننگ نا، اونا سوچ نا، تجربہ نا، اونا اسہ بھلو کہ ارے نا کردار اس مریکک، ہراڑے انسان نا منفی سوچ نا کہ ارے نا، او دا گڑا ہیل ایتک تو ہندن کتاب ءِ خواننگ تون اوار اونا مثبت انگا سوچ ہم پیدا مریکک، پختگی اونا تیٹی بریکک۔ اور ہرا ہیت ءِ انسان فوراً کہ ارے نا پہہ مننگ نا کہ ارے نا کوشش تے کیکک تو ہموڑے کہ ارے نا انسان نا کتاب ہی کل آن زیادہ دا کردار ءِ مونی ایتکک۔ سوچ خلنگ نا، اود پہہ مننگ نا، اونا زیہا تینا کہ ارے نا تجربہ ءِ کننگ نا کہ ہو واقعی دا گڑا دن ارے یا افک، ای ہیت اس ہم خوانانٹ یا گڑاس کنے خبر تمانے تو ای اونا زیہا سوچ کننگ کہ مجبور مریوہ کہ دا ہیت ہندن ارے یا افک۔ کتاب خواننگ آن انسان نا تیٹی کہ ہرا دا اشتافی کننگ نا کہ کاریم آک اریر، ہر گڑا ٹی اشتافی کننگ، ہیت کننگ ٹی اشتافی کننگ، سوچ خلنگ ٹی اشتافی کننگ، عمل اس کننگ ٹی اشتافی کننگ، دا مچا گڑاک کہ ارے نا کتاب آن تحمل ٹی بریرہ۔ یعنی کہ انسان اول سوچ خلک، گڑا او ہیت ءِ خلاس کیک، گڑا اونا پد اونا زی آ عمل اور ہیت کیک، اونا منفی انگا سوچ آک کہ ارے نا اسہ تو ختم مسر، صبر و برداشت اونا تیٹی اڈ کننگ اونا تیٹی بریک اور کل آن بھلا ہیت تا اشتافی کننگ اونا تیان ختم مریک۔ چارمیکو گڑا انت ئس ارے کہ منفی انگا سوچ کم مرسا کائک۔ امر انسان نا تیٹی مایوسی، خوف، حسد، دا وڑ انگا جذبات کم مرسا کیرہ۔ مثبت انگا سوچ پیدا مریکک انسان نا تیٹی۔ اگہ نم کس ئنا کہانی اس، کس ئنا کسہ اس بنرے تینا پیرہ ئسے آن یا تینا بلہ ئسے آن، تو نمے اسہ گڑا نا او چھاپ ئس الک کائک دماغ ٹی کہ ہو فلانی بادشاہ دا وڑ ئس، ہو فلانی کہ ارے نا بھلو بہادر ءُ بندغ اس ئس، او انت ئس ہندنو کریسس، ای ہم تینا زند ٹی کیوہ۔ تو نن تینا زی کہیں نہ کہیں ہمو کہانی تے پیدا کینہ اور تینے ہمو کہانی تو اوار کہ ارے نا ایڈجسٹ کننگ نا کوشش کینہ۔ تو ہندا گڑاک کہ ارے نا ننا زند ءِ بھاز بدل کیرہ کہ اگہ ای صبر شکر والا کہانی اس بنگٹ یا ای ہندنو گڑاس کسہ اس بنگٹ تو کنا تہٹی ہم ہمو گڑا بریک۔ پنچمیکو گڑا انت ئس ہرا کہ نما شخصیت ٹی تبدیلی بریک کتاب خواننگ آن، فیصلہ سازی نا صلاحیت، یعنی کہ ای اسہ بادشاہ ئسے نا کہانی اس بنگٹ، تینا پیرہ ئسے آن، تینا بلہ ئسے آن، تو کنا تہٹی اسہ فیصلہ سازی نا پختگی اس بریک کہ مشکل انگا حال ٹی پیدا کیوک، دا گڑا کنا تہٹی پیدا مریک۔ اچھا جی، ارٹمیکو گڑا انت ارے کہ وخت ہرا مروئی ضروری ارے کہ ہرا وخت نن کتاب ءِ خوانن تو نن کہ ہرا وخت کل آن زیادہ جوان اور بہتر مریک۔ اولیکو فجر آن پد، یعنی کہ صوب نا کہ نما نماز ارے، اونگان پد انسان نا ذہن تر و تازہ مریک، سکھ ٹی مریکک، اود پہہ مننگ نا، ہیت آتے پہہ مننگ نا صلاحیت اوٹی ہمو وخت آ زیات مریکک۔ ہندن ارٹمیکو گڑا انت ئس ارے کہ خاچنگ آن مالو، خاچنگ آن مالو انسان نا ذہن سکھ ٹی مریک، سکون ٹی مریک، انتئے کہ او خاچنگ نا تیاری کیک اور کتاب اونا زیہا بھلو اثر اس شاغک۔ اگر نم خاچنگ آن مالو ہیت اس تینتو کیر کہ کنے صوب تو دا وخت آ بش کیس، نی ہُرس نے تینٹ نما کہ ارے نا خنک ہمو ٹائما ملنگیرہ اور ہندن نم تو مریک کہ انت اس نم تینے پارے خاچرے۔ تو ہندا گڑا ضروری ارے۔ اور مسٹمیکو گڑا ہڑدے 20 آن 30 منٹ مکمل ای پاوہ کہ کتاب ءِ نمے تروئی ارے۔ ای امر کہ پاریٹ کہ اسہ ورق اس ہر کتاب نا اسہ اسہ پیج اس نمے خوانوئی۔ بے شک انسان نا است ٹی بریک کہ پین خوانف، پین خوانف، لیکن دن نم بیزار ہم مفیرے اور کتاب ہم نم کہ جوانو سنگت اس جوڑ مریک۔ مسٹمیکو گڑا انت ئس ارے کہ ہرا کتاب آتے ننے خوانوئی ءِ، اگر نم تینا زند نا سمت ءِ بدل کننگ خوارے، یعنی کہ نمے دا گڑا نا خبر اف کہ کنا مقاصد آک انت اریرک، کنا انت گڑا، ای ہرا وڑ تینا زند ءِ جوان کیو تو زندگی نا کہ ارے نا مقصد نم کہ بھاز ضروری ارے، یعنی کہ مقصد حیات کامیابی کہ بھاز ضروری ارے۔ ہندن مثالی، خودداری والا، کامیابی اصول والا، اسلامی فکر والا دن انگا کتاب آتے خوانبو۔ اگر نم تینے ذہنی وڑ اٹ مضبوط کننگ خوارے تو صبر، شکر، مثبت سوچ والا، موٹیویشنل کہ ارے نا اصلاحی کتاب آتے خوانبو۔ آخر ٹی ہندا گڑا ءِ پاوہ کہ کتاب نما کل آن بہترین انگا سنگت ارے۔ تینا کہ ارے نا، اگر نم چارے کہ تینا تہہ ئنا کہ ارے نا شر شور ءِ نم بدل کننگ خوارے تو کتاب نا پارہ ببو، نما تہٹی تینٹ اسہ چپی اس، اسہ خاموشی اس بریک کہ ہرا نمے بردباری نا پارہ آ دیکک، ہرا نمے بامقصد جوڑ کیکک اور اسہ دے اس نم ہم محسوس کیرے کہ دا واقعی کنکہ جوانی پیدا کرینے کتاب خواننگ۔